أنا ون عدمنا خبيركم سلازم أزحهم كمسجن يفوتو زجاجة أوي مجلسي متياش مدرخ بوليتيكا ودبات تجراي نمبصار تسوع جازيت أوي مجلس إيو ز مدرخ بوليتيكا ودبات تجراي نمتياش بزحلفو أوارح إذن ودبات بحوار نات كساقسين صنيحن أم مودعتا نايت مدرخ لاينت تسامعين تمدرخ نمتياشون سلازو السنة إذا ملكتنا مبرهن مهابيو زنايلومي جازيت أوي مجلسي مدرخ بوليتيكا ودبات تجراي بأربعة بهراوان ودبات تجراي يتعايشوا زلوا مجمري حواحات بايتونا أخسوماين عديبان زتعايشوا مدرخيو علامة نايز مدرخ أب بهراو أجندات تجراي تحقاقيسكا مسرح زوليت حد عمامو كالايكا أب معما ديمقراطي أب تجراي تحقاقيسكا نمسرح زول حفشاو علامات زلوميو زرزروم دحر قربلنا يو سو أبزوم كلته قدات بهراو ودبات تجراي تحقاقيزن نمسرح زت عايشو زلوا مدرخيو تمدرخ زمر حلو ممرحي تداليو قدم يلون أصدقائنا إنزن أبال ودبات لومي بعلي بمفرم نبصرح خطوة إن زخانة مالتي لذي ممرحيون أصدقائنا إنا أما رحنا يتمدرخون سيمنا إنا تمدرخ لومي مجلس إنهم زلنا نايت مدرخ أما رح خوينا تسيمنا هنا سوز مدرخ بز مسارات قبلهم يجمروا إلا وسرحوا كجمريو مدرخ روقحتات أفت ممرحة تقمت روقحتات اللو نظام روقحتات زمالو بهراوان ودبات تجراي أبال كونوا لزخوليو زن مسرتي 4 ودبات نمجمر طرحيو روقحي أفت ممرحة تقمت روقحة زمال بهراوان ودبات أبال كونا لزخلا مدرخ يزخون زلو سلازي ني لومي نايت مدرخ مسرتها علاون مقبار مدرخ بهراوي مدرخ بوليتيكا ودبات تجراي علاون مقبار سوعنا يو بازيت أوي دقيمة قاعد حن مصاهم غازيت أو مجلسي نبصر متياش مدرخ بوليتيكا ودبات تجراي زخبرك حزب تجراي زخبركم أدمنا خبيركم أبزيز ترخوكم ميدياتات إذا متياش مدرخ بوليتيكا ودبات تجراي عمل كيتو تصوع غازيت أو مجلسي سرعات بلصقنا قبل على حزب تجراي زعوجوا أنت تاوخينات صف زي بالقدات كم زب صحة عالم زمسكرو إيو حزب تجراي بهراو حدنا توستيمو بزجواره هزوا مخته وعلى البرتريا كفرم غيريو يخون نمبر دحر مفرام وعلى البرتريا ون انت خونا نزحلفو 4 وارح اتي بوليس انتت
بخالي مجد قصيل يركب حزون لعلاو جزء تجري أي تملسن أبتحتي مجزات الزركب يكون استمزابلن استسددن حزبنا سلامو حلواتن دحنوتن أو كبيد حرجة ودي يركب حزب تجري بقولوا كلهم عصواتاتن كل كلاتاتن يكبرلو علو نتمرتي تعنا مستمعين كالوت مسرتها وقرقالتن زوعل سرع بجت خلك اللي يركب قرقالوت بانكن فاينانسن كوحتون حزبي زعاقور جنزب كي يتكمن يكبرلو حزب تجري تفليو ندادن مسرتها وشقاتاتن كي يركب بعلة خلكيلو نقدن ترانسبورتن تعاصيو يركب تولد تجري ناي نقدن لمعاتن تكالات بقولع أدلون متقعتن يوصحهم الله أبقروا أوان دما منقسي إثيوبيا كالو زورت انت تاوي ورار نمفتسام كل وتدروا عقمو بمنقسقاس نتقراي كبيبو وكلنا وقع كفيتون دبدابات فصيمون الله ازوم بوليستاتن مسارحتاتن انتت ازيوم بزي منم كالمخونات دو كولو اللوهم إذا أمونغو تجرين منقسي تبيان زول لسأجم بسلامون بوليتيكاون لزبك فتح يقبع نزيد ما كم تجراي بهراو حدنتنا متنخرن عقمتات بوليتيكاو دبات وديب كام كلاسن كم زت قلب لومي نز مدرخ نتاش زلنا بهراوي ودبات تجراي نأمن بزي مسرت نزي أبغون هزو تجراي كوينا نكايدو هزواو قالسن مختن زحجز مدرخ بوليتيكا ودبات تجراي لو ملكاتيت 20 شومنتن كلتشحن 10 شومنتن عام تمرت أم مقلة تجراي بعلي مسريتنا اللونا نحنا إذا فورم النتايج زلنا 4 بوليتيكا ودبات تجراي حزباوي ويان حرنا تجراي وحد بهراوي بايتو عباي تجراي بايتونا عسيمبا ديمقراسياوي بارتي عديبا ودب أكسماي وعلا أكسماي إنا أولات إزي مدرخ زخونا 4 ودبات أم مكات إتي قبل على حزب تجراي زغصل زولت انتت أم الرقاص مسرتاوي بهراوي روحاتاتن دحنتن حزب تجراي تمساسال رديتن مرقص انزحزناينا أبزي أقاطي مزولو حرقاص انتت مسرتاوي بهراوي روحاتات حزب تجراين حبراو بوليتيكاو قالسي مكياد زولو أدلاينت العول مخانو ون صنع مرقصي زوسدناينا اتوم كاندي علامات مدرخ بوليتيكا ودبات تجراي ازوم السعوديوم حدا عقمتات بوليتيكا ودبات تجراي بمودابن بمتحبارن انصلالي زولو بهراوي ناي دحنتن حلواتن حدغا ممكاتن مقنطاتن كلته بهراو حدنت حزب تجراي بمغلبات لعلاو غزات تجراي ملو بملو كخبر مغبار سلسته تمزابلتن استسددن وغناتنا كورومن دحنتومن تحليو نامربتهم كملسو مغبار اب تحت ورت زلو وغناتنا حراك وصو مقلاس امونغو بوليتيكا ودبات تجراي ابغدست بوليتيكاو غداياتن بهراوي اجنداتاتن مييطن لزبن ككايد بمتبع حزبي منقح سلامن سلطن مالتي بارتي ديمقراسن متنخر حمشته اب تجراي ديمقراسياوي كبرتاتن تكالاتن كغلبتو هناص غده مصوات شدشته أمونغو بوليتيكا ودبات تجراي نزهلو مسرت زيبلو مترطار متققعن مصللامن مكلخالن مقصارن شوعته ابلعلي بهراو عقم حزب تجراين ጫፍ بالحزب حزباو مختنان دحنتنان زخونه سراويت تجراي مسرتن تجراي ابز جبرا تكالاتن عقمتاتن تجراي زغبر مسرت زيبلو وفرص علمن متقعتن وزته بطمر حبراو قالسي مقلاسن مستخالن يوم بحبشا اب سلامن دحنتن تجراين حزب تجراين ام مخبار لعلاو غزات تجراي ام مملاس تمازابلتن استسددن وغناتنا اب تحت وررت زلو وغنات حراك وصو ام مغبار اب بهراو حدنت حزب تجراي ام متنخر منግስትነት تجراي ام رغاص ملو مسل عرسوسان حزب تجراين كالوت تزامرتي ጉዳያትን حابيرنا كنسرح وسينا نز مدرخ بوليتيكا ودبات تجراي اتاشنا لنا ازي مدرخ زمرحلو زرزر ممرحي عداليو اصريغيو بز ممرح مسرت ابلاتون ناي سرح مقولو غيرهم يوم
إذا مدرخ إذا 4 ودوات يتعيش ومبر نزمالو خالد ودوات ون نمتاو كفتي እቶም ቀንዲ ረቑሓታት ኣብ ልዕሊ ትግራይ ጽንተት ከም ዝተፈጸመን ሕዙውን ይቕጽል ከም ዘሎን ምቕባል ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይን ዘንጸላለወ ሓደጋ ህልውናን ድሕነትን ከም ዘሎ ምቕባል ብሄራዊ ሓድነት ህዝቢ ትግራይ ክጉልብት ንምስራሕ ድሉው ምዃን ኣብ ላዕላውነት ህዝብን ግዝኣትን ትግራይ ከምኡውን ኣብ ግዝኣታዊ ሓድነት ትግራይን ዘይምውጋይ ሙሉእ መሰል ዓርሶሳን ህዝቢ ትግራይ ምቕባል ዝብሉ እዮም በዚ መሰረት እዞም ረቑሓታት ዘማሉ ብሄራዊ ውድባት ትግራይ ኣባል እዚ መድረኽ ክኾኑ ንጽውዕ እዚ መድረኽ ምስ ካልኦት ዝምልከቶም መንግስታውን ዘይመንግስታውን ኣካላት እውን ኣብ ዙርያ ዝሓዞም ዕላማታት ተሓጋጊዙ ንምስራሕ ድሉው ምዃኑ ክገልጽ ይፈቱ በዛ ኣጋጣሚ መድረኽ ፖለቲካ ውድባት ትግራይ እዋናዊ ኩነታት ኣመልኪቱ እዞም ዝስዑ መልእኽትታት ክሕልፍ ይደሊ መንግስቲ ኢትዮጵያ ላዕላውነት ትግራይ ክኽብርን ዝተመዛበሉን ዝተሰደዱን ወገናትና ድሕነቶምን ክብሮምን ተሓልዩ ክምለሱ ክገብር ንጽውዕ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዳግማይ ቅሉዕ ጽንተታዊ ወራር ንምፍጻም ዝገብሮ ዘሎ ግልጽ ወታደራዊ ምትእኽኻብን ምቅርራብን ብጥብቂ እናውገዝና ናብ ዘተ ክምለስን ውዕል ፕሪቶሪያ ክትግበርን ንጽውዕ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ትግራይ ኣንቢርዎ ዘሎ ዕፅዋ ነዳድን መሰረታዊ ሸቐጥን ክልከላ ንግድን ትራንስፖርትን ክልከላ በጀት ዕፅዋ ኣገልግሎት ባንክን ፋይናንስን ብዘይ ቅድመ ኩነት ብህፁፅ ክለዓል ንሓትት መረፃ ቦርድ ኢትዮጵያ ናይ መረፃ ወረዳታት ትግራይ ኣመልኪቱ ንዝሕለፎ ሕገ መንግስታዊ ተግባር ኣጥቢቕና እንዳኾነና ነዚ ዘይሕጋዊ ተግባሩ ንህዝቢ ትግራይ ይቕረይ ተሓቲቱ ብህፁፅ ክእርሞ ንሓትት ሰላማዊ ርክብን ምሕዝነትን ጎረባብቲ ህዝብታት ትግራይ ኣምሓራ ኣገው ዓፋር ኤርትራን ሱዳንን ክጉልብት ንጽውዕ ንተግባራውነቱ እውን ሓላፍነትና ከም እንዋፃእ ንገልጽ ክብርን ሞገስን ንሰማዕታትና ትግራይ ትስዕር ለካቲት 28 2018 ዓመተ ምህረት መቐለ ትግራይ Press release of Tigray Political Parties Forum number 1 2026 March 7 2026 to the governments of Kenya, Nigeria, South Africa, USA and UK and member states of the EU, the UN, AU, EU and other members of the international community. From Tigray Political Parties Forum, TPPF, an urgent call to prevent resumption of war and lift the blockades of Tigray. It has been over 40 months since the signature of Koha, but the implementation of the main provisions of the agreement has remained elusive due to the lack of commitment on the part of the Ethiopian government. Consequently, more than 1.2 million Tigrayans continue to languish in makeshift IDP shelters and refugee camps in the Sudan and without adequate access to food, health care, education or protection. Tigray has been unconstitutionally denied over 40% of its territory. The Ethiopian government slowly but systematically restored the blockade and siege practiced during the 2020-2022 Tigray war. Tigray's budget has been suspended since October last year, denying teachers, medical staff and other public servants their salaries. Banks have stopped delivering proper services as they run out of cash. The Ethiopian government restricted fuel supply to Tigray and has totally stopped the supply since January 2026. The people of Tigray are suffering also due to the increasingly severe restriction of trade and transport to and from Tigray. More alarming is the military preparation of the Ethiopian government for another round of genocidal war on Tigray, with the deployment of the majority of its military forces to encircle Tigray. This is a clear contravention of the Koha. Another round of war is going to be catastrophic and will likely engulf the whole of Ethiopia and the Horn of Africa region. Therefore, the Tigray Political Parties Forum, TPPF, calls upon the above-mentioned governments and organizations to put pressure on the Ethiopian government to escalate
the current tension by demobilizing its military forces from encircling Tigray. To put pressure on the Ethiopian government to lift all policy, administrative and physical blockades and restrictions on Tigray without any precondition, such as budget, including donors' budget, banking and financial services, supply of fuel and essential commodities, as well as trade and transport. To encourage and support dialogue between Tigray and the Ethiopian government. To support the secure and dignified return of Tigray IDPs to their homelands and the restoration of the constitutionally recognized territories of Tigray to their pre-2020 status. Support the speedy implementation of the other projects of KOHA. Mekele, Tigray. Thank you.